منهنجا دوست انهي کان وڌيڪ ڇا کپي؟ چڱا اخلاق ڪم منهنجا اهي آهن. ائين ته منهنجا دوستو رستي ۾ ڪو منهنجا دوست ڪو پيرسن ملي توهان کي حڪم آ توهان ان کي سلام ڪيو. اهو حسن اخلاق آ منهنجا دوستو. سواري تي ان پيدل کي پنڌ ڪرڻ واري کي سلام ڪيو ۽ منهنجا دوست ائين به ڪرڻ کپي ته سلام ۾ اڳرائي ڪرڻ کپي. پهرين توهان سلام ڪيو بعد ۾ هو توهان کي جواب ڏي. انهي جون به برڪتون رحمتون بيان ڪيا ته منهنجا دوستو شايد شام ٿي وڃي. ڇو ته حضور عليه الصلوة والسلام آقا عليه الصلوة والسلام پنهنجن صحابن جي آڏو منهنجا دوستو محبوب پير به نه ڊگهيندا. ڪائنات جا مالڪ آهن محبوب. هي سج چنڊ تارا حضور جي صدقي ڪيا آهن. منهنجا دوست مان توهان جي آڏو مٿي ٿي ويٺو هان ته محبوب عليه الصلوة والسلام پنهنجن غلامن پنهنجن صحابن جي سامهون هي پير به ڊگها نه ڪندا. هي حضور عليه الصلوة والسلام جا اخلاق ها، ڪردار ها ۽ منهنجا دوستو جيڪو ڪجهه هوندو هو مال غنيمت ۾ جيڪو به ايندو هو نه جيترو به ايندو هو. حضرت جابر بن عبدالله رضي الله تعالٰي عنه ٿو فرمائي آقا عليه الصلوة والسلام جي وقت ۾ جنگ حنين يا ڪنهن ٻي جنگ ۾ مال غنيمت ايترو آيو جو ٻڌندا اوهان حيران رهجي ويندا. تقريبن 24 اٺ حضور عليه الصلوة والسلام جي بارگاھ رسالت ۾ مال غنيمت ۾ آيا. گهڻا؟ 24 اٺ منهنجا دوستو. اندازو لڳايو هڪڙو چيلو يا ٻڪري به منهنجا دوستو هينئر ويهن 20 هزارن کان مٿي آ. يعني ٽي چار لکن جو منهنجا دوستو هڪ اٺ، باقي اٺ ته نه هوندو ڏاچيون به هونديون. حضرت عبدالله بن جابر رضي الله تعالٰي عنه ٿو فرمائي حضور جو ڪو صحابي ٿو فرمائي محبوب جي بارگاهه ۾ 24 اٺ آيا. ٻڪرين جو تعداد منهنجا دوستو ٻڌندا توهان حيران رهجي ويندا. هڪڙي ۾ حديث ۾ منهنجا دوستو ته 24,000 اٺ آيا. هڪڙي روايت ۾ ته 40,000 رڳو ٻڪريون آهن. هڪڙي ۾ روايت ۾ ته 40,000 چاندي جون اهي سڪا اهي اشرفون آهن. ڇا ٿا ٻڌايو منهنجا دوستو اڄ حڪمران کي هٿ اچي وڃي منهنجا دوستو ڪنهن کي پائي ڏيندو؟ سوال ئي پيدا ناهي جو توهان کي اهو ڏي پر محبوب عليه الصلوة والسلام جا اخلاق ۽ ڪردار ڏسو، حضور جا خلق ڏسو، حضور عليه الصلوة والسلام جا اخلاق ڏسو. او منهنجا دوست اگر اهو صبح جو آيا شام جي ٽائيم ۾ هڪ به اٺ موجود ڪونهي. اگر اهي شام جو آيا صبح جو ڪونه هجي، صبح جو آيا ته شام تائين هڪڙي ٻڪري به موجود ڪونهي. هڪ اٺ به موجود ڪو نه هو، هڪ اشرفي موجود ڪونهي. آقا عليه الصلوة والسلام فرمائن ٿا، محبوب فرمائن ٿا، اگر ڪو دنيا ڇڏي وڃي ته مان مصطفيٰ صلّي الله عليه وسلم جو ان جو قرض به مان ادا نه ڪندس. ڇا ڪندس؟ قرض به ان جو مان لاهي ڇڏيندس. ۽ محبوب عليه الصلوة والسلام فرمائن ٿا، جيڪو مال و اسباب ان جو رشتيدار ڇڏي وڃن انهي جو حق صرف انهن جي ٻچن جي مٿان آهي ڪنهن جو به حق ناهي. سو ته منهنجا دوست قرآن مجيد ۾ الله تبارڪ و تعالي فرمايو وانک لعلي خلق عظيم اي منهنجا محبوب صلي الله عليه وسلم بيشڪ اوهان جا خلق وڏي شان وارا آهن. سو منهنجا دوست هر انسان جا سهڻا اخلاق هجن. اهي ماڻهو به محبوب عليه الصلوة والسلام جي مٿان منهنجا دوست اهڙا لفظ استعمال ڪن ٿا جن جي صدقي الله انهن کي نماز عطا فرمائي، قرآن عطا فرمايو، جن جي صدقي اهي کائن ٿا، پيئن ٿا، رزق ملي ٿو. استغفر الله حضور جي باري ۾ ڪي ڪي اهڙا اهڙا ڪلمات ڪڍن ٿا، اهي منهنجا دوست پاڻ کي سڏائن علماء ته پڳڙيون ٻڌيون ٿيون، ڏاڙهيون به ٻڌيون، پر استغفر الله اهڙا اهڙا ڪلمات ڪڍن ٿا، چون ٿا هي دنيا محبوب جي صدقي نه ٺهي آهي. سبحان الله تبارڪ و تعالي کان ڪريم الله هن گنهگار جو گذار ڪرڻ جي بارگاھ الٰهي ۾ قبول فرمائي واخر دعوانا ان الحمد لله رب العالمين والصلوة والسلام علي سيد الانبياء والمرسلين محمد وآله واصحابه.